افقول له سوري وما هو شنقراي ماشي واضي جيب جزور شنقراي دور ادري وداي معنا وسيم بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ميش هدلق فيرسيس أما نقا كورويسي أما نو دياسل أما حادلق فيرسيس هدا إذين شاقة ما حد شو واي انتو قمام السيهي ما حد شو واي اسكتاق اوذيقان قرك اللوبان واي تنترى لك توتن قصاب حصري صاب اسكرايت إيا شيري كومنتر واي إذين كسوغا مين هاد ودي دين هنك واي اوينا ما هاد ما اوينا دين قدير هل بويد اوين ايه واكي نمبو حوكولا إليك عبسة إيصار هذا ما قعو برا وأوين عم إيصار وصا بس نقده هنوكو أوين إليه بويد هم كنا هالبويد هنا شو بده عطو قلت أفكيز رح بوضاكو قف كوية انتو انتو أفكا مركة وعائدين كربنا أما سين قفضوين سبسكراي شير كومنت لنكيون ما هاد شو روغن هل كياوي هل كروري هل قصو أرضا هل قو ياعو دي سيدا ما دواعينك شو نوقو مركه ما انت انا وريسا ما هذا وريسا ما انت ما عاد دي وريسا انا مسبر قلع عبر ستوتوز يا ستوتوز انا تيست ما جوجل ما هذا وحد اي شيكتا شيكدي كوبي قادو ليالك وحد كور اي شيكيس هذا لكن متلاي نيم بدواقي سان ربا نيم بسيدو او دواقينا او هذا هذا ليالك وحا واي ورتا ايغا اوغلو نيم بسيدو او دواقي انا تو شيكتا ربا سي معنا شيك قف بالله اريغا سو لهجدو كو هاد لاي دواقي سو ددنك دكتا وحيو دنا ربا انا اسكو مرت هاد كورا وحا دحدي اي شيك اي واي ما بيدين او بو دي واي انا كو دها واي معنا ادل جمله او قادادي ميا هي واقاتي ادس بشوب داي معنا علامه الاسكوت واي كدغنتا يس وما سنتي دي عبد الكور waxaa dhacday niman reer bay dhabe ah annin dhinacan waqooyi ka soo jeedo maaru ilaalinay dukaan markuu waxay dhayn saaxib waa markuu iska saayay waxay dhayn markii ninkan waxay dareensiin inuu jin ka baqay yarar aqraat iyo waxsaase bas markii waxay dhayn markii ninkan niyo san dukaanka ugu burineyna way oo dukaanka inaan jabsan arnaayo ninka yaa way markii nin yar waqooyi ay way meer waqooyi oo xoogle ndar way oo xoogle iigana iga reer bay dhabo way reer bay dhabo hay ha markii ma aadi karaa ninka waa tuma garuugno wata abuu nabi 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 ha laf yar buda yar burcay way walaa ku tuma buda wata hay duqa markii waa fiiriyan waxay dhahayn markii waxay soo mareen dambas ayaga ha dar cadno soo qaateen kan intaas ka fuulo ay labo soo koreen ay wa dheeri mo ilaan qorin wax soo suray waliba ha ay kiyo mar qamaay ay waxay ku arkeen marka dukaan gortiis hay wal fiiri abo tartiib waa loo imaaday horta soo si jeeda dharbaxsho hooli horta wash ay wa fiiri waa wareer raqrat wa isdeen kan wa orde ay markuu orde dukaankay galeen waxay rabaan inay soo baxsadeen soo adeeg ha abo sanada ka soo wareegtay kuu oo la qeylay oo meel maqaaxeen iska fadhiyay oo suu dhabarkiis ku qeyloy andas fadhiyay ee igana day fadhiyaan wallahi lanki geekiso on welni keew kiina may orer weygaayna may oo dukaanka lahay dukaanka may wardiyay hey ma inta in jinahan iska weeli hey dharbaan ee indho bartay mu dhoonyo way adoway dadiga adoway maqluya waa buuqad fadhiyaa dhigti sara soo dhoysta butki may ma dhoonyaan iyakana waxay leeyeen mudaha adiga waa soo istaagee lamna isku jiray but ee waarana hadaan garacdeen anaka yojinaya anaku isba idinka arsanayna fi tape idinkoo jiri hadaad la garacdeen anagoo isa idin garaacinoo adiga arsanayna wallahi la yaabo haye tii kalmarka waxa ii sheegay kubi jaadooliyaal meheno ha jaadooliyaalka waxay soo qaadeen isbaaradii waxa imaaday baabuur oo waxa lagu soo qaaday jirjaadka siible la dhaaymo waa goor ha الله ادمايا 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 سيبلها بابورك سيبل مس سيحي الذي جري هاي وحو باور سيبله مركة كورجات كورا لسو سارة اسبارد اللي ماضي وعالي إلا وإلا وضيقا انا قادم وضيقا يلوى دس شوكا وضيقا وحمر الصعدة ايقنا بايدا ولا قصو وضي بابا انا اسكو مانو يا وروحي دا وضيقا وانا قدعا هاي انا طاف ما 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 ديكا ديكا jaadka gubta dadrabo taliya amr soo siir baa la qaadan kan lacag laan lagu qaado ama een jaadka idinka gubta ala gubta jaadka dadrabtiin waa yaabeen idoo la yaabin yahay lir kor oday gadal kor lagu tuuro jawaayo marka xusuuta hal oo kirli ah oo jilmad ah in ul ul reer baadis as u jecel yahay kirli
اي كيرليول كيرليول نساس وجعل يعني قلت يا قضي قلت جلمت وجري يا عزوز اي جلمت كي وش نس بادي وجعل ويابه اي بابور كي وحلو ودا جات كي نس قبنين عمل دوق مالس هستا مارك باور شنغرس بلا سو دايدر باي حق زاري جيك هوا جيك ما انت هكورتي لي جيك ولا ولا سيهاي نفسد جيك انت هكا هذا ربح ليه ما اسكو دو انا كمان لا هذا الشيء اللي انت ما ما ان لي دو هاي اوديجي ما لي ورك هذا اوديجي شنغرس بلا بغاري باور اللي جال وقاد ورا كده وصعد باي اكيد تمت بابوركي وما هو شنغرى قال لي مرك وليل امات وانا قطور وش قال لي وش اسفيرنا ما قصنا سواقي موش سوقعون قاري قول لاقي مرا يدنا وما هو شنغرى يدنا اصلا مسك شوف دو مكانك ميا مسك افزو عليك مع قادر زي وعير جلمة دايما جلمتك اللي امي وانا قطور جلمتك جلمتك دلوال قمشت افكر له سؤال وما هو شنغرى موشي واضي جبز ولا شنغرى دور ادري ودي معنا وشي وكمي مركل وحش شنغرى علي لعبي بس قلت بس ملي موشي قول واضي جبز ولا شنغرى اللي رضيك مركل وحاد نبكى ايه وحاد اغوني نبكى هذيك اموس أنا مكانك ميا مع جليز وصبر وخلوزة دخي مركوا طورك ما لك جمة هي ما دنت من اللي أقول لا إله إلا الله وصلنا من جمة هذا والرب أبتدى يا بني سلاس جمة عليك ما أنا قمت ولا جمة مركا مركا تيم ما حد شو ما حد سنتين ما حد وقت جدي ونن تالنت لواي نن إذن كقصلينا واي أنا جاي إلمي سو إيه قصل سيناي ما ترتوى ما سنتاي ما أنت تيم كهوا كسود دبادي وح بدن وإيمان دونا دو إلى أود لك رال نقله برامج كأنا فر أنا نحرايو أنا لو ما موس إلى نحرون فرو ما هتشوف بنتين وسبسكرايب شير كومنت برامج كذا أكاش أنا فضلا كومنت ينون سو وذاك ما هاد نهار هلاصي وذو وادكم ما سنتين تيم ما هتشوف أجدا يدكم ما هاد علينا أني ما هذا إيش كده وحيد لنا أي سيداسينا بتقليه السلام عليكم ورحمة الله وبركاته بلنتين وما هاد شو